سلام كبرات تخاتلتي داسنا اكسترا حجاب استدالو زيناتات ኢትዮጵያውያን ዝርከቦም ግዳያት ሓደጋ ነፈርቲ ቦይንግ ሓቲቶም ዘለዉ ካሕሳ ኣብ ከባቢታት ገማግም ቀይሕ ባሕሪ ኤርትራ ጥሒላ ብዛዕባ ዘላ መርከብ ዝወፀ ዜና ሑቲ ኣብ ቀይሕ ባሕሪ ዝገብሮ ዘሎ መጥቃዕታት መቐጻሉ ፈጻመ ጉዳያት ኤምባሲ ቀጠር ኣብ ኤርትራ ምስ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኤርትራ ምርኻቡን መዝታዩን ኤርትራ ኣብ ቤት ምክሪ ሰብኣዊ መሰላት ውድብ ሕብራት ሃገራት ኣስሚዓቶ ዘላ መደረን ኣብ ናይ ሎም ዓመት ንግደት ሓጅ ብዙሓት ግብፃውያን ዝርከቦም ልዕሊ 577 ሂወቶም ምስኣኖም መግላጹን ካልእን ዘጠቓልል ክኸውን እዩ። ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልቲ ንምዃን ሳብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቑን ብክብሪ ይዕድመኩም። ኢትዮጵያውያን ዝርከቦም ስድራ ሓደጋ ቦይንግ 737 እቲ ኣሜሪካዊ ትካል 24.8 ቢልዮን ዶላር ክቕጻዕ ንኣኽበርቲ ሕጊ ኣሜሪካ ሓቲቶም። ጥበቓ ናይቶም ስድራ ገዳያት ቦይንግ 737 ዝኾነ ፖል ካሰል ነቲ ብቦይንግ ዝተፈጸመ ገበን ኣብ ግምት ብምእታው እቲ ተጠቒሱ ዘሎ መጠን ገንዘብ ምኽንያታውን ዝተቐመረን ኢሉ ኣብ መጋቢት 2019 እውን ብመንገዲ ኣየር ኢትዮጵያ እትውነን ቦይንግ 737 ማክስ 157 ተሳፈርትን ኣባላት በረራን ሒዛ ካብ አዲስ አበባ ናብ ናይሮቢ ዝተበገሰትሉ ድሕሪ 6 ደቂቃ ወዲቓ ብምሉኦም ተሳፈርታ ከም ዝሞቱ ይዝከር። እቲ ፍጻመ ብፍላይ ኣብ ኢትዮጵያ ብዙሕ ስንባደን ህውከትን ዝፈጠረ ኮይኑ ነቲ ሓደጋ ተሓታትነት ብዝምልከት ትካል ቦይንግ ክዘራረብ ጸኒሑ እዩ። ስድራ ገዳያት ድማ ዓብ ካሕሳ ሓቲዮም ጸኒሖም። ሕጂ ድማ ናብቲ ናብ ኣኽበርቲ ሕጊ ኣሜሪካ ቀሪቡ ዘሎ ክስታትን ለባዋታትን መንግስቲ ኣሜሪካ ብውሕዱ ነቶም ላዕለዎት ሓለፍቲ እቲ ትካል ከኣስሮም ከም ዘለዎ እውን ጠቒሱሎ። ላዕለዋይ ሓላፊ ቦይንግ ዴቭ ካልሆን በሶሉስ ናብ ኮንግረስ ኣሜሪካ ቀሪቡ ብሽም ትካል ቦይንግ ይቕሬታ ከም ዝሓተተውን ኣብቲ ብስድራ ገዳያት እቲ ሓደጋ ዝቐረበ ጽሑፍ እውን ቀሪቡሎ። ኣብ 2018 ከምኡ ድማ 2019 ክልተ ነፈርቲ ቦይንግ ብምውዳቕን 346 ሰባት ከም ዝሞቱ ዝዝከር እዩ። ኣብ ጥቅምቲ 2018 በመንገዲ ኣየር ከላዮን እትውነን ቦይንግ 737 ማክስ ዝዓይነታ ነፋሪት 189 ተሳፈርትን ሰራሕተኛታትን ሒዛ ካብ ጃካርታ ኢንዶኔዥያ ምስ ተበገሰት ድሕሪ 13 دقائق بمودقة بملوم تسافرتا هيوتم سينم يوم اتكالا حدقا دما اب لعلي بمنقد اير ايتيبيا تونن بوينغ 737 ماكس اب كل تشحن 10 شعاتن زقات اميو كلتيو حدقاتات بسنكي ابتن نفرت زلو دغم مقوصاصري زقات اما كم زخونه يزنقر بزيوم دما سدرا قدايات بوينغ بسل دقيقصعن لعلوت حلفت تتكال كأسرن اخبرت حق امريكا حتيتم زلو حلفت تتكال ديف كالهون كونغرس امريكا بزهابو قال تكوبانيا جيغاتات كم زلو بمأمان ካብቲ ጌጋ ንመጻይ ብዙሕ ተማሂርና እዩ ኢሉ ምስ እስራኤል ምትእሳር ኣለውን ኣብ ልዕሊ ዝበለን መራኽብ ንግዲ መጥቃዕታት ዝገብር ዘሎ ኣብ የመን ዝመደበሩ ዕጦ ጉጅለ ሑቲ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ሓንቲ ናይ ግሪክ መርከብ ኣጥቂዑ ከቢድ ጉድኣት ኣስዒብላ ምህላው ተገሊጹ ጸንሐ ኮይኑ ሕጂ ወፂ ኣብ ዘሎ ዜና ድማ እታ መርከብ ኣብ ከባቢታት ገማግም ቀይሕ ባሕሪ ኤርትራ ከም ዝጠሓለት ተሓቢሩ። እዚ ሕጂ ኣብ ከባቢ ገማግም ቀይሕ ባሕሪ ኤርትራ ጥሒላ ከም ዘላ ዝግለጽ ዘሎ ብግሪክ እትውነን ናይ ካርጎ መርከብ ኤምቪ ቱተር ዝብል ሽም ዘለዋ ኮይኑ ብ10 ክልተ ሰነያ ሑቲ ብዝፈጸሞ መጥቃዕቲ ከቢድ ጉድኣት ኣጋጢምዋ ዝጸንሐ ኣብ ክልል ማያት ቀይሕ ባሕሪ ንመጥቃዕታት ሑቲ ንምምካት ተዋፊሩ ዘሎ ሰራዊት ኣሜሪካ ድማ ኣውጽኡ ኣብ ዝነበረ መግለጺ እታ መርከብ ብሑቲ መጥቃዕቲ ምስ ገጠማ ኣብ ሞተርኣ ከቢድ ዕንወት ከም ዝወረደን ክትንቀሳቐስ ከም ዘይከኣለትን ማይ ክትልሑኽ ጀሚራ ከም ዝነበረትን ክገልጽ እንከሎ ናብታ ኣብቲ ከባቢ ዝነበረት ነፈርቲ ውግእ ትስከም ናይ ኣሜሪካ መርከብ ውግእ ናይ ሩድኡና ጻውዒት ድሕሪ ምምጽኡ ሄሊኮፕተራት ተሰዲደን ሰራሕተኛታት እታ ዝተሃርመት መርከብ ከም ዝድሓኒ ይገልጹ። በተወሳኺ ሰራዊት ኣሜሪካ እታ ብሑቲ ዝተሃርመት መርከብ እናተሰሓበትን እናተሓገዘትን ናብ ውሑስ ቦታ ኣግዒዘያ ኢሉ እኳ እንተነበረ ሕጂ ወፂ ኣብ ዘሎ ዜና ግና ኣብ ከባቢታት ቀይሕ ባሕሪ ኤርትራ ጥሒላ ምህላዋ ይግለጽ ኣሎ። ከሳብ ሕጂ ብዘሎ ሓበሬታ እታ መርከብ እንታይ ጽዒና ነይራ እዚ መጥሓላኺ እንታይ ዓይነት በከላ ከስዕብ ይኽእል ብዝምልከት ዝወፀ ሓበሬታ ዘየለ ኮይኑ ዕጦ ጉጅለ ሑቲ ግን ኣብ ልዕለታ መርከብ መጥቃዕቲ ከም ዝፈጸመ ዕላው ገይሩ እዩ። እዚ ይኹን እምበር ወሃቢ ቃል ቤት ምክሪ ሃገራዊ ድሕነት ሕብራት መንግስታት ኣሜሪካ ጆን ኬርቢ ብዛዕባ እዛ መርከብ ኣመልኪቱ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ ቃል ሓደ ካብ ሰራሕተኛታት ናይታ መርከብ ድሕሪ መጥቃዕቲ ሃልወቱ ጠፊኡ ከም ዝነበረን ድሕሪ ግን ሂወቱ ከም ሰኣነ ከም ዝተፈለጠ ይገልጹ። ናይ ዓባይ ብሪጣንያ ምንቅስቓሳት ኣብ ባሕሪ ዝከታተል ትካል መግለጺ ድማ ገለ ስብርባር ናይታ መርከብ ኣብቲ መጥቃዕቲ ዝተፈጸመሉ ከባቢ ከም ዝረአን እታ መርከብ ድማ ሙሉእ ብምሉእ ከም ዝጠሓለ
زحالت امنت كم زلون قليص لا حوتي بجكازه بجريخ توونان مركب حانتي بيوكرين توونان مركب جنكا ببولند اتكايد مركب متقعت كم زفت املان ابتا مركب كا سرحتنياتات كساب كقواصاصرو زي كالو كبيد بارعن قداتن كم سعبون تحبير لا بزعبه زحجي اب كبابيتات جماجم قيح بحر ايرترا طحيلا زبحال زلو ناي جريخ مركب بزملكت بوغان ايرترا زوصه حبريته يلن نصتا قيح بحري اب حدقا اوديقو زركب عطو جوجل حوتي اسرائيل اب لعلق ازا التكايده زلا متقعت كيقوارصت اب قيح بحري اب لعل مراخب زكايده زلا متقعتي كم زي يقوارص يزغلص منستر وصاي قدايات إيرترا عثمان صالح مسفص مسرح إمباسا هاجر قطر بإيرترا تراخيبو زتا كم زكايدته غليصو اب علاوي مربح حبريتا منستر وصاي قدايات قطر تزرغيحو ابزول حبريتا منستر قدايات وصاي إيرترا عثمان صالح مسفص قدايات إمباسا قطر بإيرترا خليفة بلتاني الزهرة تراخيبو ابزيت اللؤوان بزعبا موكلتي أنا هاجرات زلو كلتا أو متحجازن ركباتن قام كم زتخايده تحبيرو أباخيبا بيت مخرج سبعو مسلات ودو حورات هاجرات أكيد قدايات قوام الأخ إيرترا أو ودو حورات هاجرات جنيفا أبزا سمعو مدرة إيرترا نتيب فولي بودو حورات هاجرات نهاجرات زمزاز فولي رابورتر كم اتنتصق دحر مقلاص نتياب العلا هاجراو أقلقوت نايتا هاجر زقرب كستاتون نبعت حرقص نايتهم تمالي أب قدم عينهم زتبدلنا أكلات كبل يقاليصوا اتي إيرترا سبعو مسلات تخبر يخبل نزقرب كستات سبعو مسلات زنصقه لأخ إيرترا نتي نزمن سلطان فولي رابورتر ودو حورات هاجرات اب قدايات إيرترا نمنواح دقف زقبرو زلو أكلات قدم حجي كوينات نايدوبن كوينات ناصنتن نمنواح ايد زنبروم بمبالون نمنواح عيد مسلطان فولي رابورتر ودو حورات هاجرات اب قداي إيرترا تقاويمو ابتنا بسعود عرب زكاية زلو نايلو معمت نقدت حاج لعلي حادنت بشومنتا مليون هايمونتاويان تقوعستي كم استساتفو تقاليصو ابزن نايلو معمت نقدت حاج بوحدو حموش لميتن 77 زيقاتات زتفل عليها هاجراتون هيوتم سيئنهم كم زلو تحبير لا مبزحتهم دما مسكونتات اير وي وعي بزت اساسر مغنيات هيوتم كم سانو مع كان زينا اجانس فرانس بريس ندبلوماسياو منشطات بمتقاس يحبر بزحت كابتم زموتو افريقاويان كوينم بوحدو 323 قبصاويان مخانم كلتا دبلوماسيات عرب ناجانس فرانس بريس حابيرم علو بزحت تقتلت امنت مسلمنا زخونو ايثيوبياويانن ايرتراويانن ون اب نقدت حاج نايلو معمد جيشوم زلو خوينم كساب حجگن بزعبه هيوت سانه وي موغدات الزبصحو حبريتا يلن مسرت وصي زلو حبريتا دما بدمر اب زعمت حد نت ب6 مليون وصاتنياتات زركبوم حد نت ب8 مليون هايمونتاويان جياشو اب حج كم استساتفو سب مز سعود عربي حبرو بسنبت 2700 مسموقات بزتحز دغم كم زقاطمم تغليصيو بسونيك اب مكه اب زركب عبي مسجد زتمزغبه موقت كساب 51.8 ديجري سيلسيوس كم زبصحه صبصاب تلفزيون سعود عربي ملكت ازي اب هيوت سعبت اسلمنا ازي اقداس زخونه سرعت حدا خبتم حمشت عند مسلمنا مخاني يزفلط كل عقم زلو تختال اتامنا دما انت وحدا ابي عدميو حدا غزيه نزق عزو كغبرو الله يزبال نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم